آلے پاسے ویندے پئے ہیں۔ ول اساں اڳلے ایپیسوڈ دے وچ بڑا خوبصورت جیہا ہک گلوکار لکا کے رکھا ہویا ہے۔ یقیناً تہاکوں اڳلے پروگرام دے وچ، اڳلے ایپیسوڈ دے وچ تہاکوں ملویسوں گلوکار دے نال وی۔ لیکن اے تمام لوگ اے ساݙے ایں پروگرام دا حصہ ہن، پروگرام دا سنگھار ہن۔ اے سارے گلاب دے پھل ہن، ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ تاں خواتین و حضرات، پروگرام دے آخر آلے پاسے ویندے ہیں، آخر دے وچ گفتگو دا سلسلہ، آخری ڳالھ کریندے ہیں۔ تاں جی کیا آکھسو، اڄ ماشاءاللہ منیر تاج صاحب ہوراں دی یاد وی زندہ ہوئی ہے اور بڑی اچھی ڳالھ بات تساں کیتی ہے۔ کیسا لڳدا پیا ہے جھوک ٹی وی دا پروگرام بٹ کڑاک؟ بالکل سئیں، جھوک ٹی وی وی خوب ہے، ایندی انتظامیہ وی خوب ہے، پروگرام وی سارے اچھے ہن، لیکن منیر تاج صاحب دی کمی نہیں پوری ہو سکدی، کہیں بھی صورت نہیں ہو سکدی۔ کوئی انہاں the title بݨے، کوئی کجھ کرݨ دی کوشش کرے، مگر منیر تاج کوئی نہیں بݨ سکدا۔ Very good. ہمیشہ ہر شخص ہک ہوندا ہے۔ تاں جی اجمل بھٹی صاحب، پروگرام دے آخر وچ کیا آکھسو؟ بس سر، ایہو آکھساں، عوام نوں دعا کرو، مہنگائی گھٹ ہووے تے لیکن استاد منیر تاج واسطے دعا وی کرن، اللہ پاک انہاں نوں ہک شے دی دعا کروا لے، یا مہنگائی دی کروا لے یا استاد واسطے کروا لے۔ نہیں سر، دعا کرݨ دا کوئی پیسہ نہیں لڳدا۔ اچھا۔ تے ݙوہیں دعاواں ہوݨیاں چاہیدیاں۔ اے اڄ کل ٹیکس لڳ ویندے۔ تے جی ناظرین، ساݙے نال بڑا خوبصورت جیہا کردار، بڑا خوبصورت جیہا آرٹسٹ، یقیناً تساں بڑے سارے پروگراماں دے وچ کوئی ݙٹھا ہوسی، خاص طور تے نمبردار تے تساں جتنے وی پروگرام ݙیہدے وے تاں تہاکوں ہک چہرہ نظر آندا ہے۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے جھوک کوں عزت بخشی اور جھوک دے پروگرام بٹ کڑاک تشریف گھن کے آئے۔ اور ناظرین، انشاءاللہ تعالیٰ اساں کوشش کریسوں کہ ہر اتوار اساں آپ دی خدمات گھنسوں، کیونکہ جھوک ٹی وی سب دا سانجھا ٹی وی ہے اور جھوک ٹی وی سب دا مشترکہ ٹی وی ہے۔ اور یقیناً اساں کوشش کریندے ہیں۔ تاں کیا آکھسو اڄ دے پروگرام دے حوالے نال؟ جناب، اڄ دے پروگرام تے ڳلاں تے بہت نے۔ تسی جیڑھا منیر تاج صاحب دے بارے چ ڳل فرمائی ہے نا، واقعی انہاں دی کمی کدی وی پوری نہیں ہو سکدی، اور انہاں دی کمی دا احساس سانوں ساری زندگی رہے گا۔ اور ساݙی ساریاں دی ایہہ دعا ہے، اللہ پاک انہوں جنت الفردوس وچ وݙا مقام عطا فرمائے۔ بے شک، بے شک، آمین، آمین، ثم آمین، یا رب العالمین۔ بلکہ تمام عالم اسلام دے وچوں جتنے کہ لوگ ایں دنیا فانی توں کوچ کر ڳئے، اے رب العالمین، پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا صدقہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں عطا فرما۔ ساݙے بڑے وݙے وݙے ناں، بڑے خوبصورت ناں، جنہاں دے وچ منیر تاج صاحب ہن، جنہاں دے وچ میں مطلب منصور ملنگی صاحب ہن، شفاء اللہ روکھڑی صاحب ہن، اللہ ݙتہ لوݨے والا صاحب ہن، بہت ساری ہک پوری ہک لسٹ ہے پئی۔ بڑے لوگ ہن کہ جیڑھے ایں دھرتی دے نال جڑے ہوئے ہن۔ انہاں دے وچ نسیم سیمی ہک بڑا خوبصورت جیہا نام ہے۔ بہت سارے آرٹسٹ، بہت سارے فنکار، بہت سارے دانشور، بہت سارے ادیب جیڑھے کہ ساݙے درمیان اس ٹائم موجود کوئی نہیں۔ تاں میں دعا گو ہاں کہ اللہ رب العزت انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں عطا فرماوے اور اللہ پاک ساکوں قبر دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ ناظرین، دنیا دے اتے انسان ہسدا ہے، کھیݙدا ہے، کوشش کریندا ہے، کیونکہ خوشی ایک ایسی چیز ہے، خوشی ایک ایسی چیز ہے جیڑھی یقیناً بہت بڑی دولت ہے۔ جیڑھے لوگ لوگاں چ خوشیاں ونڈیندے ہن، او لوگ ہمیشہ زندہ اور سلامت رہندے ہن۔ اور کوشش کیتی کرو کہ اپݨے ارد گرد ضرور نظر گھمائی کرو۔ کوئی یتیم ہے، کوئی نادار ہے، کوئی بیمار ہے، کوئی لاچار ہے، تاں اوندی ضرور خیر منگی کرو، اوندے کم آئے کرو، کیونکہ ایہو کجھ ہے جیڑھا دنیا دے وچ آخرت دے ساݙے کم آسی۔ تاں کیا آکھسیں ماسی پھپھے کٹݨی، اڄ دے پروگرام دے آخر وچ کیا آکھسو؟ ہاں جی، ڳالھ کروں منیر تاج صاحب تے۔ جیویں خواہر آہدی تے میرے کوں انہاں دی بڑی کمی محسوس تھیندی ہے۔ انہاں نال میں کتنا پروگرام کیتے۔ اس ٹائم میں ہک پروگرام کردی، میرے سر کوں بہت کمی محسوس تھیندی۔ اوندی یاد، اوندی کمی، ساری زندگی یعنی کہ نہیں اپݨے دل توں نہیں کڈھدے۔ اللہ تعالیٰ اپݨی دعا نوں محسوس کرے۔ ہاں جی، بالکل، بالکل۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کریندوں، پچھلے پہر کہیں دا، اڳلے پہر کہیں دا۔ تاں ناظرین، جیڑھے لوگ دنیا توں چلے ویندن، ول انہاں دی قدر دا پتہ لڳدا ہے۔ او کہیں بزرگ نے بڑا خوب آکھا، انہیں آکھیا، ݙو شخص انسان بھلا نہیں سکدا، ہک او شخص جیڑھا اکھیں توں اوڈھر تھی ونڄے، تے ہک او شخص جیڑھا دنیا چھوڑ ونڄے۔ ناظرین، جڑے رہوݨے جھوک ٹی وی وسیب دی آواز دے نال پروگرام بٹ کڑاک دے وچ۔ اور یقیناً تہاکوں کیسا لڳدا پیا ہوسی، تساں ضرور ساکوں کال کر کے ݙسیسو۔ اور انشاءاللہ تعالیٰ ول ملدے ہیں اڳلے ایپیسوڈ وچ۔ اتنی دیر تک ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اپݨا رکھیسو خیال، جڑے رہسو اپݨے انہاں تمام لوگاں دے نال جیڑھے لوگ تہاݙے ہمدرد ہن۔ اور مہنگائی دے بارے چ میں ایہو کجھ آکھساں کہ خدارا، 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 ملک پاکستان دی حکومت کوں آکھساں، ملک پاکستان دے انہاں اعلیٰ آفیسران کوں آکھساں، اور بلکہ عدلیہ دے وچ ٻیٹھے ہوئے جج حضرات کوں آکھساں کہ خدارا، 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 ٻہوں زیادہ مہنگائی تھی ڳئی ہے۔ ہݨ ساݙے ورگا سفید پوش وی زندگی نہیں گزار سڳدا، کیونکہ ایں ٹائم کم سے کم غریب آدمی دے گھر دا جیڑھا خرچہ ہے، او 1 لکھ روپے خرچہ ہے۔ اگر اساں کیلکولیشن کروں تے لکھ روپے دے وچ بڑی مشکل جیہا گھر چلدا ہے۔ اگر او بندہ 20,000 یا 25,000 روپے تنخواہ لوے تے گھر نہیں چلا سڳدا۔ تے ناظرین، جڑے رہوݨے جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ پاکستان زندہ باد۔ جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک۔